أزول في الأول أقلا نغلد وطن مينوث ويس طام ثمانية تسجيلت أسنقذ إذ ثوم ثوغ ثانوميا ينك كمال أماري أو نسوي يك كان حواشي نسيوسيا أين يشدن أغاث موثنا ثيك الكذا من اللغة لما الدكتور سعيد سعدي إذ يوسف عن يوث نتصل ثمانية اللي كان يشدن غوطنا كي كورونا فيروس أكن زغان دكتور سعيد سعدي وغاوس بوسايا يا الدوث يا التيكيت يتسكن عند ثيمور اللي وين الناس فين يكثرون ذي ثمورث تيكلتا يغالد سيوت سلط ميسما فرانسيس لا فيèvre دو كورونا اي لا كونجيلاسيون بوليتيك نار مازال تدخل تقبيليت ثولا الكورونا دو سيجلس اسرثان كمال ما ولا شاغلي في الصمد ذا شي غادي ينير هذا شو تصاغورينيك في توفر دكتور سعيد سعدي لا دغا فغي اتصمد اكثازال نو سفريك نوطنا كورونا فيروس صغور ادافو اتزيري اكنزرا او نلي ذو الزريف مازما تدينا فرانسيس كالي سولون سعيد سعدي l'évaluation la gestion de corona la pandémie de la part du régime politique algérien qui n'est pas légitime كنزرا ياكو ذغن او يفون الدينار ذا شو تسمو لي الدكتور سعيد سعدي غاف ونقراو ادوسان الجزائري نار لو سيستيم سانيتير الجزائري شكون كنزايك دكتور سعيد سعدي ذوين دي عدن 6 يخدم وغير 15 اسبوعسن سبيطارات نتبوث دونك كمال ثانوس سيوار ذا شو تسمو ليني أزول رشيد أزول اللي كانوا دي تولان تي كي 5 أسقسيك رشيد دونك كاين عنان دونك لا ديرنيير كونتريبيسيون سعيد سعدين اسمها فيفر كورونا اي كونجيلاسيون بوليتيك دونك ديجا رشيد ديجا دابري لو تيتر ديجا دي فاليون سعيد سعدي بلي يخدم دي ليكتور يخدم ديوث نطوري نتمغليس فين عنان يطرون كثمور فين عنان دونك لا جيستيون de cette pandémie de la part du pouvoir et du الجهة النظام يكفاد ثيموغليس امشي تولا سرتيت اللي نكتمو دونك رشيد سعيد سعدي دي مانيير جلوبال سمثا يكفاد ثيموغليس فين عنا تسرتيت فين عنا امشي السيستم الجزائري يفدو داشو سعيد سعدي يقلد داغن فين عنا le danger des islamistes. Donc c'est pour ça que la lecture de Saïd Saadi, il est, on peut dire, arraché de la troisième voie. C'est-à-dire, il y a d'un côté le pouvoir et le régime, donc et le système de manière générale, et الجهة النظام لان وذاك نبغان يدي الميكانيزم السيستم اللي ثورة ce sont les islamistes et les partisans de l'idéologie arabo-islamiste. Et donc Saïd Saadi, il a toujours été la troisième voie, la construction arrachée justement de troisième voie. Donc, c'est pour ça qu'il y a pas mal de critiques. Ni Mougen Flas, à Khatar Dioun Nilan, il venait une troisième voie, Amchouar Mokar, depuis les années 60, 70, 80, Al-Midain Toura, Amnour, Nilan ni Magdad. Donc, Rachid, Ashwidi Dinir, Saïd Saadi d'abord, il fait voilà, il s'est posé la question, il n'est باللي tant que ثورة ولاش الدواء عاد la pandémie هذا donc l'épidémie هذا يقرا on va se poser la question داش يزمر ندي السفر أجدود من الجزائر يتواغف نتعيش donc il a parlé même du malheur algérien داش يزمر يدي السفر alors donc il fait même les pays développés même si موران يتقدمن وفانت ديما نسنت devant quelque chose d'imprévu surpris par des politiques industrielles hasardeuses. Ça veut dire même si مورا راشد يتقدم les plus développés وفانت ديما نسنت dans une situation ils étaient piégés parce que في سرتين نيلان les industries نيلان les usines نيلان les grandes firmes on peut dire même internationales ils dépendent d'eux donc ils ont trouvé des problèmes وفان يغبلان ام كيزمرن جوستمون تسدون تمثلت لا بانديمي سي بور سا ميم صحاب نتيموران اللي تقدمنا رشيد
et sont dans la perspective de la post-pandémie خاطر زران باللي الحاجه اللي لان يلزم تعاود تمغلي امش دون تلوفا الرشيد فين عندنا ليكونومي غير عندنا لا فيسكاليتي لا كومونيكاسيون ثم عندنا لونفيرونمون وين عندنا دا تفرق الشيء لا ريديستريبيسيون دي ريشيس دونك يند باللي يتمورا راشني تقدمن لو سيتويان يسعى امكانيس ودونك يتمورا لا الديمقراطيه الرشيد تولا ليبيدي ماذا تا الحاجه اللي لان فوق الرشيد سي كوم ان سيزم دونك كم الزنزله ساعات تعدي يتولنت لي بيرسو تولنت ويداك يتمورا نتقدمن ام الزنزله الرشيد وذاغنت لو كانت يتولن ذاغنت اما الرشيد من لا دوزيام غير مونديال سافو دير تسدير تيمورين اللي لان الرشيد خدمت فنو سيريو ils ont senti une certaine profondeur de choc et سواج دي منسن امش دي قابلن اسمي عدي الكوفيد 19 هذاك ازدو في الحال ازدو في اماد الفاكسان دي ميديكامون يمكن ادفونغ لا كريز دونك الراشين هوني فهمن ثالوث اللي الحاجه اللي وعرن دونك الحاجه اللي وعرن الى قد شنو سيريو ايماجيني الرشيد ثمور ثم الجزائر نيلان وتسعى لي مويان الالن يمكن تقابلن لا بونديمي ما لا تيموران نيلان تقدمنا الرشيد عن الالن سيمان زدوفن امكن تخدم دونك الرشيد فايدورين عندنا في ثمور الجزائر ساعد ساعتي يتولى لا جيستيون دو لا بونديمي دو لا بار دو بوفوار الجيريان يسميس لا جيستيون اناكرونيك سيتير الحاجه اللي لان لي ميزور نخدمن الحل الدفان ماشي وين لان يلاق يتسويع il a parlé même d'un certain amateurisme même une certaine inconscience de la part des responsables خاطر ماشي دا سدو ناس العقل سادير سي ان بو اون جيستيون اون بو دير ايراسيونيل الرشيد سادير فوق العقل دونك بور سايد سعدي لا مانيير نمشي تولا نمشي الادب الجزائر يتجيري ولا بونديمي تني لان نولي لاقو زديو فولا زديو فولا الالن زديو فولا اون سيرتان استراتيجي بيان راسيونيل باك تسدو خاطر نزرع الرشيد هذا الجزائر ديو النيلان واللي سعاولا اي با دو فيزيون ساعتها مغلي نزاد اي سي بور سا جوستومون يجبد ساعات تعدي فين عندنا لو سيستيم دو سونتي الرشيد جوستومون كي تنيت ساعات تعدي ديو النيلان الدومين دونك il a en tant que médecin et en même temps même enseignant CH Wintiziljou donc ديوني لاني سن السيكتور دو لا سونتي امشي لا ساعات هذا الشيء يجبد الرشيد يجبد التواغيث نيلان جوستمون نيلان كثمور فين عندنا اون جيستيون بيروقراطيك ويهضرت في لا فورماسيون دي ميدسان سادير سي سيور يبغى يدياني باللي لا فورماسيون يس ماشي نيلان لي زاني 60 70 مي كيتوق ساعات هذيك توقيلا ديوني نيلان يخدم لا فورماسيون دونك en médecine il tourne on peut dire l'institut ou la faculté de médecine نيلان الرشيد الجزائر يتوغات ويلكني نتسن دميم كلا تونيزي نتسن مورا النظام باش تقرا الجزائر واش دوبي كرشيد جوستومون افيك لارابيزاسيون واحد لا ريغريسيون دو سيستيم éducatif نزرات وغيف الرشيد نيلان sur un plan de formation. Donc ça veut dire parler de l'hémorragie dans le corps médical. Ça veut dire شاتنا الرشيد اللي كيفاش دام ديالي في ليل دو فرانسبورغ اللي قرا كلان 15000 نيم الجايين اللي دينا فرنسا ايرولن باش نروح نمشي من فرنسا دينا باش ندخل دينا فرنسا. غير الرشيد يجبد التواغيد دانت نيلان يقرب باللي الرشيد sur un plan éthique et déontologique اني تفغي فاسن سيت ايتيك لا ديونتولوجيك يقراك سي دي ميزور كوسميتيك يكفى دام ديا سادير
ce qu'on appelle les mesures cosmétiques, c'est-à-dire تيلوفان يفغن قبريد النسحان جوستمون فاغليتيك في لا ديونتولوجي يعني دفاع ديال ند وين ندي سوفغن سوا ديزون اونتر كيمي دوان السيسما رحمه ربي c'est un peu arraché idéologique, c'est un peu justement des dérapages sur un plan déontologique et éthique. Et donc, elle a parlé. C'est à l'image de la société. Oui, Rachid, c'est ça. Justement, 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 au lieu de la pandémie, de renforcer et de débloquer de l'argent, les hôpitaux et les hôpitaux et les secteurs de la santé, le chef d'État يطلب كان يدي في التدريب باش هادي قاعد الجوامع قديما شوف الراجل لا بريوريتي نسنوني وليو يروح التهان جوستمون دفنا لالون السيكتور دو لا سونتي باش تسوفين دي في هيومان استخدم البوبوليزم باسكو ميفرمين الجوامع il y a une certaine pression des islamistes il veut draguer des islamistes voilà Rachid voilà la politique du pouvoir كمل اسقسيني كي ثاني مسقسي كيف انا مازال حتى سقسيني غير تراجونا دقيقه رشيد دقيقه كانت تفكر سميتو دقيقه كان دونك ساعات عندي كيفاش دير باللي سدير تا واغيتني لانجل السيكتور تاع السونتي ماشي وسع الحاجه اللي التقديم الناد باللي داغنت قلت واغيتني لان يكملت لها من لا لوت دي كلون لا لوت دي كلون اللي نقدمور تيقرا كاين في الرافاج لعب نستمور اي قرا لا لوت ديك هاد دي كلون سادير سا بروف كو مازال عاد يفسن لا بوليس بوليتيك الرشيد مازال عند لا دونك يقراك جوستمون تواغيثني لانجل السيكتور لا سونتا رشيد يشود داغون يتواغيثني لان مرة لي السيكتور اللي نقدمو غير تبغوا تقعد تبغوا تسيد زعما سوا ديزون يخدم كيلك ميزورات باش يتسوفي تكرا السيكتور لا سونتي باسكو راه يا ان دونجي لحقت الحقاز ميمينو هني parce que c'est une pandémie, donc il peut toucher des ministres, des généraux. D'ailleurs, il y a des généraux, il y a même des militaires qui sont morts, donc à cause de la pandémie. Donc, ils sont obligés en urgence d'essayer de faire quelque chose, alors qu'ils ont tabassé des médecins, ils ont tout fait pour décourager des médecins de rester en Algérie. Et d'ailleurs, c'est pour ça qu'il y a des milliers de médecins que la France en profite, parce qu'ils ont fait des formations en français. Mais là, Rachid, toujours il y a une certaine qualité de la formation qui est dégradée. Voilà, Rachid, ce qui nous voit ديما سومتا فين عندنا شفت لنا ساعات تعدي فين عندنا دونك التزمر فين عندنا دونك لا سونتي اللي نكمل تنمير كمال هذا يا وين سيد هو سقسي ويسين خاطر ذاغني دكتور سعيد سعدير مسلايد في لي ديريف كان دو سيستيم بوليتيك الجيريا وذاني مشى في لامباس بوليتيك ما حصل لك هذيك تحصل ثموث زود مأسرتان لامباس بوليتيك هذا شو ادري ذا فنشتكي كمال دونك رشيد ثيريتي وسقسي جامد طوله بزاف خاطر ساعات عندي لا سي دانترودوير فين عندنا ترى لي زوريجين اون بو دير دو ديراباج et des dérives du système politique algérien de l'entourage, il should ça dit toujours il should في مغليس et l'histoire donc il n'aide بلي les dérives le système de l'Anarachet il should la plateforme de la Souma يقرا زمين غان عبان رمضان وقبل ديجا يتوغ ديجا l'assassinat de Mehdi sur le colonialisme français, c'était une opportunité. Le 20 août 56, lors du congrès de la Sommam, il aide les acteurs qui participaient justement dans ce congrès à Rachet, transformer l'appel du 1er novembre 54, ils l'ont transformé, arraché l'appel en projet de société démocratique. Ça veut dire Arsan Ilougan Nilan Dougdouz Ndilil Zayrouzka. Donc, Rachid, Falas déjà Oudem Nilzair Nouzka Asmidiloui Thilis. Donc, ils ont déjà dessiné à Rachid les grandes lignes des projets de société démocratique Nilzair Ndili Amkhdili
ملي يعدي ملي التويل في مونتس دونك الرشيد يند بلي سعيد سعدي اين عنان دونك لي ديريف كما ديجا ابارتير د لاساسينا عبر رمضان ومازال عاد انت الرشيد ديتورا لو كورون arabo islamiste مازال عاد justement qui bloque et qui ne reconnaît plus justement le projet démocratique Nilan est démarré depuis le congrès de la Soumam et tout le monde qui sait que l'un des architectes du congrès de la Soumam Taban Ramadan غير العربي بن مهيبي دونك رشيد إثورا سعيد سعدي ند باللي أذابو الجزائر وين عاد نيلان نتناغن نتكاثن باش كنا ديفلوبي جوستومون le projet d'Aban Ramadan comme la primauté du civil sur le militaire. Nous allons les militaires, ils ne veulent plus arracher, laisser le pouvoir, ils ne veulent plus quitter la cible politique. Et c'est pour ça qu'arracher tout actuellement, nous arracherons la lutte des clans, un militaire, qui soit Hardoué, etc. Pourquoi? Parce que quand on rachète Tamour qui vient il a jamais de nazar la lutte des clans au niveau du pouvoir. كان سدير ثمور ماشي تلاقي فاس لي ميليتير امك الرشيد اسا شحال يدان وليك اللي تغي تفهم ثقاشوش لارمي لا سيكوريتي ميليتير نترا اكني الحبس الرشيد ايوا شو باسكو il y a de lutte clanique يا رسل باسكو ويكات وسوا اي سي بور سا كو ثمور الرشيد مازال عاد تعيش وكورن تعيش لامباش جوستمون الرشيد هيستوريك سدير اني نروح اساس نسميها الرشيد ثمور وين تو الزبوق مثلا اذا الزبوق بريد نيلا اللي ضيق الور كو الجزائر توسعان تزمري لي تبنوا فين عنان إلو كان نسحان إثمور ثلميث كمال سيد سعدي يهضر تص نتمثلي دي شود كيكيا دي تصلتكيا ثمانينوتي ناس يهضر دانيا في تمثلت يشدن اين من قاص فرانسيس لا ديزوبيسونس سيفيل يشد نتسيمانيس غا وكاكن نا فرانسيس لي زانتيليكتويال او يفوا تصمر ذا شوت وصغني كلان كانسن لا ديزوبيسونس سيفيل اي لي زانتيليكتويال ايوا شو دي بومسي فاش تاك دونك رشيد السقسي كي يسعى زال خاطر ميم سعيد شاك فوا كلي كونتريبيوز دوبي لو 22 فيفري يتحذر اموسو اني يدي قرب لي الا قد يروح يون يشرن لي زاكسيون يوكن ادي السغليو السيستم اللي لنثورا وكن اد نبدل انوتر سيستم نبنان في الصح سعيد سعدي ان بلي لان ويداك نيلان إلا فغند كونتر لا ديزوبيسونس سيفيل صغور ويداك نيلان زعما اللي تنعرشيه في تقدوت بغاني لان شونجمون ويداك نسيما نسن فغند كونتر لا ديزوبيسونس سيفيل اون يوتيليزون الرشيد لو بوبوليزم اي يناد بلي سعيد سعدي سدير ثلث نيلان امثله لا ديزوبيسونس سيفيل ريجتي بار اون سيرتان بارتي سوا ديزون دي كونت ديموكراتيك ولي كيبغى زعما الشونجمون الرشيد يقرا c'est l'un des signes les plus caricatures de la paralysie intellectuelle. Ça veut dire Rachid a une certaine élite justement, même appartenant à une certaine mouvance démocratique, يقرا même وإذا كان فغند contre la décision civile خاطر pour des considérations Rachid politiciennes et d'opportunisme politique et en même temps يقرا كسدير فالو في الرشيد de ce genre de position, il crée le gel, on peut dire, de la scène politique nationale. C'est pour ça Rachid Nouf, que le titre, la contribution Saïd, il parle de la congélation politique. Ça veut dire, donc, Rachid l'a relié et il a parlé du conservatisme sectaire qui est une vieille tradition algérienne. Donc, ce genre de position, ce genre de blocage, ce genre de congélation politique, ça veut dire que soit disons
qui appartiennent à une certaine élite intellectuelle qui, soi-disant, défend le changement arraché, devant le changement de la تاوي كان réellement au fond arraché بغا تسمع دي قيم d'une manière indirecte بغا تسمع دي قيم خاطر لو كان الرشيد يروحوا موسو الى ديسبوسيون سيفيل الى جامي جامي تلحقوا على لا بانديمي كان البوفار est en train de régler ses comptes avec des acteurs politiques, ils ont présent des militants, ils les ont bloqués tout et c'est à cause justement de la neutralisation et des calculs politiciens de certains et même appartenant à la mouvance démocratique, ceux qui soi-disant qui demandent le changement Rachid, et c'est pour ça que Saïd Saadi il dénonce ça et il qualifie de paralysie intellectuelle qui est reliée à un certain conservatisme sectaire, peut-être aussi qu'il veut relier à un certain conservatisme, même au certain tribalisme de certains, des positions tribales. Voilà Rachid Stik, فاين عندنا فنان ثلاثي ثاني كمال ثيكلت النظام كنبغى كي نبغى مايلين يسقسيين ثيري وزيلي ديك نتيليا الزايد طاس في كان دي توالين تسقسيين دي سدون اكيد النير سعيد سعدير دي سلطكي غطس تنقذني دي بوين تو غنروح تنقيط داك المسلاي في النغيو ثلاثه لاساسينات بوليتيك كشكون ديون يقلم ذا كواهيلنا ذا كوغاواس السنتان البلون بوليتيك نو ذا الجزائري لاساسينا بوليتيك لدغا ميت بوين ثموث ثيموننت 62 ماشي حاجه ما مقبل هكذا تمساتنا بنظام ايوا شو دي مسلاي سعيد سعدي فيك النظام دانيا في تم غير ثلاثه على لاساسينا بوليتيك راشي سقسيكي يسعى زال مقرا خاطر دون جوستمون دون لا كونتريبيسيون سعيد سعدي toujours c'est pour ça qu'il a parlé donc aussi des assassinats politiques. Oui, il fait où il a vraiment qui a signé, on peut dire, le profil, on peut dire, il fait d'Ouden, Adabou Zaïr, Ibrahim Doutamour, après l'indépendance d'Amra, les codes d'État contre le GPRA, etc. اللي كيديك الشمن طفن الحكم الرشيد سود بوز سوق الزول سلارمي سلا فيولونس شحال يموتن مرازرا مدن ام كثره دونك الرشيد سعيد سعدي يجبد في لي اساسينا بوليتيك من غير يتكراوي لك يخدم انت سيرتيت كاوي ديفون كونتر تا سيرفيت نو دابو الجزائر يقراك تدير دينا يديفان اميك تيلي سيرتيت يدمور تدير تينا تدير سي كوم سي الرشيد يزيد نيت تهضر في لي ديريف نيت الحكم صافي بارتي الرشيد والسي دي ديريف يتحمل سعيد سعدي تفهمت ام كتامور ديرابي ام كتامور فاق بريد نويدا تطف دونك كرا اللي يقراك الرشيد كرا لي ديسيزيون اللي ديفرون dans les institutions de l'État, tous les choix politiques, tout ce qui a été fait, il chaude, il s'allouffe, il défend dans la dictature, dans le régime dictatorial et non pas dans la démocratie. Rachid Sidi Bni Medden a été le Jazair الديمقراطيه الشعبيه مي راهش جوست هو الكان يونو لي زرار depuis les années 60 70 80 رشيد يونو لي زرار شو زعما لا ديمقراطيه با انسيني يا ريان دي تو دونك رشيد دا هو الكان دونك donc في من غوينا رشيد نيلان سيستم بوليتيك on peut dire il a dessiné le champ politique, le système politique algérien لبنان justement في الكذبه الرشيد فين عندنا سعيد سعدي a parlé d'aliénation de la réflexion donc au lieu que les citoyens seront arrachés libres ils vont avoir de l'innovation ils vont initier ils vont faire des initiatives pour initier dans la réflexion etc مدن الرشيد ديالين ليبر تخدم لي ثمور نسن au contraire ils sont combattus خاطر شحال مغلي نذبوا الجزائر غردان الرشيد يجبد سعيد سعدي فاين عنان الحروش اللي نستخدم البوفار اللي ماليغونس اللي نستخدم يفاد ليكزومبل اين عندنا اني تران الرشيد ابري اموسون 80 فاين عندنا دونك البرانتون بربر دونك le pouvoir algérien il a organisé on peut dire l'échec stratégique qui conduit la nation à la perte donc Rachid il y a justement
ثوغيثني ديغلين ثمورث سواء في ذاك نيلان نوغن في ثقدوث نوغن في زرفان ومداني في النوغن في شوك الزاد قاعدة تروح تفابريد نيلاقان malheureusement le pouvoir algérien il a choisi le dérapage, il a choisi la dictature, il a choisi les assassinats comme mode de gestion politique. Rachid Antijbed, les manœuvres d'après octobre 88 كيف où je les manipulations net rentoura le 22 février ou dans Rachid je veux كيف dans en janvier 2011 c'est différent chat كيف donc la culture de la répression politique est le marqueur majeur du système algérien. Donc Rachid nous de bouze dans les manipulations c'est-à-dire وهذا كيبنى السيستم الجزائري يقرا مازال عند الاثراء يشراو هذا بول الجزائر شراو الديبيين باللي يبغى يقعد فوالا رشيد شو مثلا شي دار الساعه سعدي فاش قسيت روح أكمل ثنمير ثد نغال أساس النظام شكون في النظام اتصل حوايج مسلاي سعيد سعدي تورا يمسلاي دا في ديناك يمسلاي الفرنسي يمسلاي دا في لي كونتراكس لي كونتراديكسيون اي لي روز الحيلات تستخدم وذا بوغ الجزائري وكان هذه قيمه تورا ذا شو يدينا لقيت ما ولاش اغيليف رشيد دونك جوستمون سعيد سعدي يشد يجبد في لي كونتراست لي كونتراديكسيون واحد لا روز نستخدم الريجيم خاطر رشيد جوستمون هذا بول الجزائر يستخدم سنه البلوفا كيس كونترديز مي سا في بارتي دو لا روز باش زعما الرشيد ادي جيري لي دو غران توندونس كي اكزيست دون لا سوسيتي سيتادير لا الرشيد كاين تناغن في البروجي ارابو اسلاميست لا الرشيد كيتناغن في ثوكدوث في الكون ديموكراتيك وين لان يتناغ في الجيري بلوريال اني ثلاث مزيغ تسعه مكانيس اني يون تسعه مكانيس ثوكدوث رشيد اش كيفاي مديات ساعات عندي ديبيان لي كونتراديكسيون اللي لان واحد لا روج نستخدم السيستم يفاتم ديال ند يفما الريجيم الرشيد يكفيسن اغرباز يكفيسن الجوامع يكفيسن لا جوستيس ويكفيسن الرشيد لي ميديا لا كومونيكاين عندنا لا كومونيكاسيون مي كثما لتنا الرشيد زعما سوا ديزون الحكم soit disant il prétend le combattre. Il prétend le combattre tout en cultivant les mêmes sources et la violence les arabo-islamistes. Donc Rachid, c'est-à-dire que أنا كيفاش نتفتل لنا رشيد النظام ديالني لي عشان ثورة الشاب ديتا إلى دوني أوردر au lieu يقعد من السبيطارات au lieu وين يعني لان urgent ثورة رشيد كان يقارسني قاعد من الجوامع نقذبا باش الرشيد جوستمون d'alimenter on peut le clan arabo-islamiste pour les satisfaire خاطر fermer الجوامع pour les avoir arrachés et en même temps arraché justement le pouvoir الجزائري شو غادي يساعد العمر اللي خدم الرشيد contre l'idéologie arabo-islamiste contre le fanatisme religieux algérien الناس دخلوا غرباز الرشيد وكانوا يقرايون البروغرام نسد يقرايون البروغرام اش اللي دخل الرشيد لي تكست نقرا نوراش لي بريمير ميم السكوندير ناق الليسي الرشيد اللي وفت la culture de la violence la culture de l'un de l'autre l'intégrisme il laisse دخل dans les textes الرشيد pourquoi parce qu'Arrachid justement l'école il est entre les mains des gens qui défendent l'arabo-islamisme il y a pas mal de cadres Arrachid dans l'éducation qui épousent la culture arabo-islamique ils sont contre justement et c'est pour ça par exemple Rachid le ministre il y aura de la résistance à l'intérieur même du secteur de l'éducation. Pourquoi? Parce qu'ils sont infiltrés, ils sont dominés par les gens justement Rachid qui défendent la culture arabo-islamique. Et la preuve à Rachid, la preuve à Rachid, Mazert Mahalaï Nasmito, la ministre Nadan, Bismillah ar-Rahman ar-Rahim, juste barque. المينيستر قال نقرنا عشان كنا ذكرت نقر اللي مشى ديال المينيستر كرا يروح دون زينيكولا الرشيد يخمس بسم الله الرحمن الرحيم يطابلو ايوا شو باش الرشيد جوستمون دو سو ريكونسيليي اي ديسيي دو دراغي جوستمون لي اسلاميست يكفي الرشيد ان تام ديال تناغن
Mhm. ان ديك ثما امك وذاك انت الرشيد كيو امبريزوني وذاك الشمن اللي سي الرشيد نفس بنت فينا ما وفنيون غرستي فينا اسكيل فينا جليسي الرشيد دون لي زاني 70 لي زاني 80 تاوينيني الحبس يقل جهاد الرشيد ياس il va soi-disant reconnaître Tamazir, mais bien sûr avec une fausseté factice. C'est une pseudo-officialisation, et c'est vrai, Rachid, c'est vrai, Tamazir n'est pas vraiment officiel. Dachou, il y a une sorte de pseudo-reconnaissance. Donc, ça dit, il fait ce genre de contradiction. C'est-à-dire qu'il y a le système Rachid, ni guerre, ni mdana, ni الحبوس هذاك في سبان تمازيغ السيستم السيماني سيدي وسان كيقرا كان ودي زعما سوا ديزون تمازيغ لا كونستيتيسيون لوفيسياليزاسيون سوا ديزون الجهه الرشيد كيف دانتي ميا يقرا باللي داغن كار يمغناسن وإذا كيدي فغني تيرا ولا 22 فيفري الرشيد قلت لنا النظام يقارسني الشعب باللي ادب الجزائر نكني ادب الجزائر نتنا فكنا نصوت يسويا ولكن نتناغن تتفاغني برا بور لا ريفوليسيون 22 فيفري دونك الرشيد سعيد هذا شدينا هذاك يقرا لك باش تنفرو واحد مزروي سولدي مورالمون بوليتيكمون لاساسينا بن رمضان يقرا لك الرشيد زمت نفغ يتواغي في نيلان il faut sortir de ce bourbier là de ce labyrinthe de l'ornière Nilan Toura يقرا qu'il fallait en quelque sorte c'est comme s'il fallait reconnaître l'assassinat politique à Ramadan, il fallait reconnaître son projet, il fallait réhabiliter, on peut dire, ces grandes personnalités qui ont fait de l'histoire. باش كنتمر زعما تفرق زبوق نتلا اللابيرانت نتلا الرشيد باش كنتمر تفرق دونك تفرق تواريف نتلا دونك سعيد سعدي يقرا qu'il faut solder moralement et politiquement l'assassinat à Ramadan. Ça veut dire لازم الرشيد الدق اليون en quelque sorte, il va se réconcilier avec l'histoire, notre véritable histoire, se réconcilier même avec le congrès de Rachid Lassouman, ses valeurs de congrès de Lassouman, à Khatra Rachid jusqu'à présent, Mazala Daboul Zahir, Mazala Aden, il a itna contre le projet de Lassouman. Voilà Rachid Soumata, Achid Dina Saïd Sadi, il faut se ذاك. تنمية كمال سقسي ودي تدون نيرون طاسي سقسينايلين يشود عندها سعيد سعدي يهضر في واحد الصال مزريان انتي ديال كاتورا نعم نقاص فرانسيس لامباس هيستوريك اكتويل يفكر كرا يفرزان انتفراس نا دي بيس دو سوليسيون او يوفانا كمال تزوض تصمد دا شوت استراتيجية والسوفر نعرف استراتيجية ذو منو وكنا نفع بوحصل لك إذن الله ماشي كمال فكنا دينير شكون نعديس واحد 20 دقيقة كيس بسمي يتبدا ليميسيون كثيرة نفغاير انا كي تدنير في وكذا غادي توالين هاث كي نقارن سي بلو ساج صغرنا وكنا نمليل ذو حريش ويسين وكنا غدارض افوس قسياكير اكيد سقسين اذا تدون خاطر نفغاير انا الزاي هذيك النظام اش تقول هذا كمال انه كان حريش ويسين بزاف هكا داك اخرى رشيد خاطر justement ça tombe bien ça va être de la perspective c'est-à-dire que la première partie autonome زوار وسناني يساد فين عن انت مغلي في الكونستا في ليستوار مرات وراه سعيد سعدي تسمى justement ça tombe bien la deuxième partie autonome ويسين وسناني ادياس فين عن في ريف تمغلي سعيد سعدي باش كان الجزائر اتفق كواغيت مثل كان كمال اكيد سلامي هي كتيعاد بوحريش ويسين نوطونا كي ويس 8 قيمه كان وات غورنا وتسوثنا تسمو فولم تي كيو 5 اما استغرارات من يوتيوب نا سوين يكون قلت له فيسبوك دي روكيو دي تاغارا هي قيمه كان يدنا Thank you.